كان كان وجعلهاي وأنا كوهايسته لكن واحد كسر أبا أنت هاي حقا وعلاقته إنك إيش لكن ومدى كل يلا بجعله زي الله مرك إلها قبنا يوم مقال هذا وجعله ما أنت تكانك وحال سوي جبيي دورشن واجرت عرير ملك الاستاج ملأ صرنا واي هاي مرك حقا وحاول حناق واسكف ودي ما أنت كله لكن سال يفي عيني يا أخي dadka soo dhan meesha waxay u joogan inay codayaan codayntaana ma tii oo codadka laga gadanay codayntaan waxa waa codayntii oo rasmiga ah marka hal codayn yani fiilan mid joogtid diidi hadda ku dhila coday marka si yaa codaysa yaa sa kale iska dul qaad ilaaha qabna dukaanki koowaad aad jeclaa waxa ka soo waayay dukaankan kala fiirineyna هاي دي بتهدى لو أنت أيوة سبتي أفر ساعة وصبح نمو لا يلا بيو طبنك أحرنية هل كشيء أصاب حي هل كشيء أصاب حي وتوها جيت كان أو جد تكان مذي لن تكان كلا جهل ويقف فوق هاي كارين لورا عوا يعني كنا كمد جارا فرك دو هل تكان أكو هالسنة وكسوا واي تكان كلا أدنى وأحرنية عبد الله إسكاب والله صدق baashaan ahay isoo wareegay shaah iyo koobkii yaa la saarnaa yargeedna wana la soo jimmo meesha iska baxaan la dhahay 10 daqiiqo dhima waa la xirraba marka hadda xaafada toos waa hadda xaafada أفرنا لما ديار سنينه لكن إن شاء الله هل ساعة كدما وحاوي باك قارة دولها إن شاء الله إن شاء الله إن شاء الله الحمد لله إلهي حافظ دوانك يعني شيء كذا أسكع عدها غوري كان ولي حافظ سيك استهلو بدلو جيت كان لبدلي ما يبتاب ما انتشابل وي انتشابل anyway داوذي جيت كأسوق قضي وجيت كان شو عايش الأسكوا يستوى حاوي هديرتان كيرليغا اشياء كو عبو ايو جيت كان اسكو عبر ميا واركينا اشو جيت كو مهين سو واكن مونا ديقاي كان هدو ديقنا كيرليغا اشياء هو ديقاي الحمد لله هدا اسكا كا قاضا يس هدا كي هور كوشو عليو يس جيت كان وحو كفي عنيا وحو كا الادنا يا علامدها وريقا انو كريبو marka geedkan ilaa imu dugu ku haynaya asagoo nadiif ah aan xabad iska bedelin ana waxa xas isku ah ilaa iga sabay ugu dambeyntii daawadee ilaa sharafta la soo kaagi salaadada allah aqbalo dadkii bisha ramadaan ka faa'iideysan allah naga dhigo ilaa hadda waxa afur u sameeyo maqaal ee laakin muqaalkan muqaalkiisa kale waxa ku rajaynaya qeyr far badan iyo horumar aad iyo aad u fiican ee afur raadsan soo hadal badan qeyr far badan iyo horumar fiican salaam aleykum